लाइक कयो सब्सक्राइब कयो असांजे ऑफिशियल टीवी खे त जी असांजे वीडियो जी हर पहिरीं नोटिफिकेशन तव्हां ॾे जल्द खां जल्द पहुची सघे। मलाखड़ा टीवी सब्सक्राइब करण न विसारींदा ऐं लाइक करण न विसारींदा ऐं ॾिसण न विसारींदा। मीर हसन सोलंकी सां गॾु बिस्मिल्लाह रहमान रहीम। अस्सलाम वालेकुम व्यूअर, तव्हांजो पंहिंजो मेज़बान मीर हसन सोलंकी ऐं अॼु हिते मौजूदु आहियां नसरपुर में। ऐं मेलो सैयद मिस्र शाह इमाम जो ई मेलो आहे। अॼु मेले जी पहिरीं धमाल आहे। हिते टे ॾिहाड़ा थींदा आहिनि, तमामु हिते बहितरीन मलाखड़ा बि थींदा आहिनि ऐं मेलो बि थींदो आहे, बाज़ारूं लॻंदियूं आहिनि। ऐं हीअ असांजे पुठियां साईं मिस्र शाह जी दरगाह आहे। तव्हांखे दरगाह जो बि दीदार कराईंदासीं ऐं ॿियो बि साईं हिकिड़ो मुर्शिद आहे, उन जी बि तव्हांखे दीदार कराईंदासीं। ऐं पोइ उनखां असां पोइ मलाखड़े तरफ़ हलंदासीं। मलाखड़े खे लाइक ऐं शेयर करणु बिल्कुलु न विसारिजो। असां हींअर मौजूदु आहियूं नसरपुर सैयद मिस्री शाह जे दरगाह ते। तव्हांखे दरगाह जो दीदार कराईंदासीं, पोइ उनखां पोइ हलंदासीं मलाखड़े तरफ़। मलाखड़े खे लाइक ऐं शेयर करणु बिल्कुलु न विसारिजो। पहलवान गुलाम मुस्तफा नारो
تمام
سٹی سدر وا پہلا نامے بکیا پہلا نظام گھر بکی بیلے لو پے ہت لو تو انا دو محمد ہت لو محمد ہت لو دے بم تے دیا لو شریف شریف ہت لو پر اور ان تھوڑا دیتا ہے گل انا پولیس دارا دے خدا چاہیے ساؤنڈ اے پے جے مارو پرے کولا تھی او بڑے نے رکھو انہاں دے سانو بدنی ہوندا انا سائیں سائیں کرے مارو بدنی ہوندا ہن بیستی بات کرا دے بیستی جس تانے نہ تھینے سانی کون بدندا میں بھائی دے نے بیستو کرا کو تے اے سسا کون بدندا ہن تا پولیس والا دا اے کرا ہن کیے دا پے تے نال تا جو مسلو بھائی خراب دے ستا ما بھائی دا سی دا تے پولیس والا بٹھائے دا چار مارو پے تے وہ واہ واہ اول منے خاص کری وا دا تے مارو بٹھائے راشد چھٹو پپو گارو حیدرآباد کا تمہارا اسا چھٹو پسو پرانو پہلا نا وقت جو پہلا نا مل تھی نے مل تھی نے مل تھی نے آخری آخری ہتا ہے مل تھی نے پنج سر بلا ر دل ائے شاہ جو بلا راشد گجار بوستی بجا مارو کئی پر او بڑو نتو گجے وزن گھوا باندو ہڑیا ہن مریو مریو کھو چھتو مقابلہ پہلا نہیں نا آکاش کے لیے مہربانی سچ بولا دا بچان اے مجھے قابل پیار پیارو دوست آئے اس واپر آل میراری وارے واپر آل میراری واہ کے تو بات نن تاں تو جو پہ راشد ہے تاں دے شوق ہے سائیں آ جو جو سائیں تھا یار واہ پہلا دا پہلا جرم بس عمرو اچھی سزا دا سمرو واہ پہلا دا پہلان خطاب شکر ہوئی پہلان گل دسو گوپال اجے پہلان ہاتھ منگلا واہ پہلان پلا ہے امیر شاہ دے مامنا شچ دے واہ شیدی کی ایک روز رو قدر اوئے مصطفی پلا کے بتایو بھلی محنت کی آئے اے غلام سچے دے غلام سچے دے راہ تکر جی محنت آئے اچے پہلا صاحب روتی بورو صاحب میرانی پہلا راشد علی کٹار دے پلو اٹھایو ہزار بدل آئے راشد چھٹو کھالو چھٹو سائیں اور زر رضا شاہ جو دل آئے راشد علی گوشتی پنجاب دے 500 روپے نال دل دیو 1500 روپے شہزاد اوسان بناگرے میں ایک موتی جو دارو ویٹو ہے قادے نشیر ولی ادا ہے سائیں قادے شاہ باچا اے سائیں اور رضا شاہ بس سید موجود ہے پایا مرید ہے دوستان جائے گا دل آئے 15 چھنی دو خدا جو قسم ملاگرے میں بری سبان ویڈ میں انتا کھوڑ بھو ہاں بھلے کیا بھوڑ شوق آئے امیر جو باہر کھٹال بھا کھٹال جا بھارا سخت مقابلہ پیٹو لگے بھائے केर मारे हो ना मारे मारे खटियाल मारे खटियाल मारे खटियाल मारे हकी ना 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 फकीर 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 ओ सारबू ओ सारबू डाल ओ ता छाए पहला गाड़ी का बता बिल्ला 1500 ही पर का गाड़ी का बता ही पेशार जो पता है वापस लाना مامل بشبر اللہ جو برار بٹھائے جو برار بارے پتھان ہوا پتھان جاتو یا سندھی کا مجھے بارے برو چلو ہاں بارے بارے راشد کا جا راشد چھٹو
تمام بھلو گھورن فاطمہ ادا دے لو مہربانی کر دے لو دو دوستو کراچی جو شہزادو ائی تلا شباش دی مہربانی کر دے شنے کو قربان گاجگار بھائی او گاجگار پہلوان محمد لشی لگاری تو لار ہاتھ منگوان وا پہلوان وا بھاگ کھٹانا وا وا کھٹانا وا وقال
مکلا پلسر بپا دیا جاؤں وابر ہر نہ پرے پرے چھری نو پنے پی گیم کو نہ چھری ملے دھک دی دا ولكن پہنچے عبد الرشید منگرا پہلا نہیں نشیدی عبد الرشید منگرا پہنچا ہے وہ جو بھائی مکیار کا عبد الرشید منگرا پہلا قربان ہند واہ واہ جی شان تو ہے نہیں یار ہے سخت مقابلہ والے راشد ستاوا راشد ستاوا کالو چتو اے حاجی محمد عثمان صاحب سبحان اللہ منکار صاحب مہربانی او سال پانچ دانو صاحب جو مہربانی جے نام کرا پاسر کا واہ واہ نے گلی شیری واہ پہلا نئے وشی دیا ادا کھڑو نصر پور جو ہکڑو پہلا مڈی واہ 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 ایڑا پہلا ایس ایس او ابا صحیح ابا جمال ایسا ہوتا ہے اے صاحب کا ڈی ایس پی سائے اکبر سمو صاحب پنج سو روپیہ اکبر سمے صاحب جو مجھے لائے نا پنج سو روپیہ بڑی مہربانی مجھے بعد رافی سے ادا بن اسا کا سمے دا سو روپیہ شریف ہوئی سکے شریف غلام سے چند بتینا بادلا نارو پہلا نارو ہے پہلا ستاولا پنج سو روپیہ دل آئے ہن دس آئے او وغا شاہ جو بلا پنج سو روپیہ مصطفیٰ نارے جو بلا پنج سو روپیہ واہ میر اثر سو لگی واہ ملا کراتی جو سائے دو سو ہاں پہلا وارے نارو واہ غلام مصطفیٰ نارو بل کریو سائے او وغا شاہ جا پنج سو روپیہ پنج سو روپیہ پپو گا ہو پنج سو روپیہ ہن جو وڈی مہربانی اے اکبر صاحب جو مہربانی آرس ملا کے ہزار روپیہ نام بل ملی آئے پہلا نے راشد کے بسر کا ہم نام ناشو چھتو پہلا نے چھے علی سرکاس کے لیے پہلا نے پہلا جو رنی آنی زلو پہلا زمین سیدھی پہلا راشد کے جانب کام لگا پہلا راشد ادا بیا گئے کوئی ہمارے گھر کا نہیں آنے کی جو ادا بیا ہوتا یا علی اسمبلا نے گول کروانی یہ بتائی خدا کو منو یہ نہ کرے ملا کرو خراب نہ کرے کڑو ملا کرو لے حق نو وے تو منتا وے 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 او ملا سی وے او اج تو وے بابا وے ملا تے بھی پہلا پٹھاں نے کھوسو 15000 بلا نے تا وے او ملا او بڑے وے تا چلا خاص شبا وے او کھوسا پنا وے ادا کو کی نہیں چھوکرا وے او تا نوجوان وے او پیا ہلے امران کے پیار کے ان کے پیار پہلوان واہ واہ پٹھاں واہ واہ غازی خان پٹھاں واہ ہاں نہیں مقابلہ کرو ساری کو یہ نہ ہو محمد حاجن آئے او بھائی خالا سخت مقابلہ سائی او بھائی خالا نہ ہو محمد حاجن آئے حاجی محمد عثمان سعد وہاں پہ لانوا گرے ہیں وہاں لائک آئے جا پہ لانے پہ لانے وہاں
ولكن يجب ان يكون هناك اشياء
Vai, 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 vai.